وش اتک ات منی مڑاداریں چاروک و گوشداروکاں، مئے سرحالیں یک بتلے۔ بتل چوشیں کہ گوشی تو ہما مسیت دار بوتئے، نہ سوچگ ءَ منا دل بئے و نہ منا دور دیگ ءَ دل بئے۔ نوں اے بتل ءِ پژدر اے پیمیں کہ اگاں یکے وت مہ وت ءَ سانگ بندی بکن، جنین نابودے بہ بی یا مردیں نابود و لپشے بہ بی، گڑا ہمے گپ ءَ جت کن کہ ہمے بتل ءَ کہ تو ہما مسیت دار بوتئے، نئے منا سوچگ ءَ دل بئے و نا کہ تو منا دور دیگ ءَ دل بئے۔ ہمے پیما اگاں یکے ءَ ہمراہے بہ بیت و راہ ءَ دم بہ بارت یا و ہنچیں جاور حال بہ بنت کہ آئی ءَ رمبینت کت نہ کن، گڑا ہمے بتل ءَ جنت کہ تو ہما مسیت دار بوتئے کہ نہ منا دور دیگ ءَ دل بئے، نہ سوچگ ءَ دل بئے۔ و بلوچی زبان ءِ بتل سک وش انت و باید انت کہ بلوچی زبان ءِ سرا ہر یکے وتی بہر ءِ کارا بکن۔ بتل، چاچ، گیدی کسہ و شعر شاعری ءِ پٹ پول کاری ءَ بکنیت و ہر یکے کہ واہگ ءَ داری کہ بلوچی زبان مئے وتی شہدیں زبانے۔